الحمد لله رب العالمين وصلى الله على محمد وعلى آل محمد شيخ وحول رحمه الله وكذلك أراد صلى الله عليه وسلم أن يغزو بني المصطلق لما أخبره رجل منهم أنهم منعوا الزكاة ساسوك للنبي صلى الله عليه وسلم وحضوني إنه كدوله reer bani mustaliq markuu uga waramay nin kamida saxaabada minhum talooma jeedo min bani mustaliq waxa loo jeeda min asaxaaba ama min almuslimiin nin muslimiinta kamida markuu uga waramay nabiga sallallahu alayhi wasallam annahum manacu zakaah inay zakadii diideen ayuu nabigu sallallahu alayhi wasallam wuxuu ku hamiyey إنه كدوله حتى أنزل الله تعالى إلى إلهيك السودتشي يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا كوي رميو أدو إذين ما دو فاسق أو ور إذين لي ما دو ور إذين كانوا إسكوب صدا فتثبتون وقراءة السبعية معنى هو يسكدوين أن تصيبوا قوما بجهالة فتصبحوا على ما فعلتم نادمين أي لألا تصيبوا سيئدا هليل أما خشية أن تصيبوا قوما بجهالة أما بغشاء كبغنيسان دراديد استغاه بصدا إن أدد الصيبتان هليشان xaalkooda aydan ogeyn garasho la'aan inaad dadku asiibtaan oo wax ku yeeshaan taxadiraa taa ka taxadiraysaan oo ka baqanaysaan daraaddeed isaga hubsadaan fatusbixuu calaa maa facaltum naadimiin dabadna aad noqotaan waxaad samayseen qaar ka murugoonaaya ama ka tiraanyoonaya yacni si ayna taasi u dhicin marka hore iska hubsadaan وكان الرجل كاذبا عليهم نكا سنوحو أها مد كبين شيغا يي قلداس وحل السور يا النبي صلى الله عليه وسلم وليد بن عقبة ابن أبي معيط إنه أدر رير بني مصطلق سوز كذا وقصو قاضه مركو رير بني مصطلق أتقي ayuu ka shakiyey oo waagii hore ee islaamnimada ka horreysay ayaa qoladooda iyo qolada wax ka dhexayn jiray markaasuu wuxuu is yidhi war mala belay kuugu maqan yihiin oo inay ku dilaan bay doonayaan dad ninkii waa soo noqday xaqiiqadii siday ahayd uma sheegin wuxuu idhi qowmkii zakadii waa diideen warkaasuu soo celiyey nabigu sallallahu alayhi wasallam wuxuu ku hamiyey inuu ku duulo dabadna aayadda ku soo degtay sabab nuzulka aayaddaasi qisadaasi ku saabsanayd bari sanadka ay ku soo arortay dacfa ku jira ha yeeshee turuq bay leedahay culammada qaarkood waxay tilmaameen dariiqyadaasi inay iskabayaan oo isxoojinayaan oo xasanu ligayrihi ay gaadhayaan bimacna ariiqyada ay ku soo aroortay ee sanadada ayaa isquweynaya walow dacfiha ku jireen mufasiriinta qaarkoodna waxay tilmaameen ahlu ta'wiilku bimacnaa mufasiriintu dhammaan inay ku ijmaacsan yihiin oo isku waafaqsan yihiin inay qisada ku soo degtay waliid ibnu cuqba ibnu abi mucayd culammada mufasiriinta saa sheegay waxaa ka mid a nasafi ayaa ka mid a marka xadiiska culammada qaar taxsiininayaan iyo ijmaaca mufasiriintu ay ku ijmaaceen labaduba waxay tilmaamayaan qisada inay kusoo degtay ishkaal ba haddaba imanaya ishkaalkaasi waxa uu yahay ictiqaadka ahlu sunna waljamaaca waxaa la yaqaanaa anna asaxaabata kullahum cuduul in saxaabada rasuulku sala allahu alayhi wasalam dhammaantood ay cuduul yihiin
aayadana waxay ku soo degtay qisada ninka saxaabiga ah warka uu sheegay in jaakum fasiqun binaba'in fatabayyanu sabu nuzul kana culamadu waxay yiraahdeen waa qat'iyyu dukhul fil aaya aayada inuu soo guda gala waa qat'i marka waxa ka dhalanaysa in walid ibn uqba oo aha fasiq marka say isu waafaqaysa walid ibn uqba ayaa fasiq ahaa iyo saxaabada dhammaantood ba cudul ah adif ila dalik waxaad kaloo ku dartaa waayadii dambe laftooda waxaa ka sugnaatay inuu khamri cabay oo waqtigii khilaafadii cusmaan wuxuu noqday waali bara saab buu cusmaan u noqday cusmaanna xagga hooyay ka walaalo ahaayeen oo hooyaa wada dhashay kuufa meesha la yidhaahdo bara saab uga ahaa cusmaan dadna khamri uu cabay cusmaan baa loo sheegoo la yidhi ninkii waliid khamri buu cabay laba nin baa ku markhaati kacay mid markhaatigii wuxuu ku furay isagoo cabaya ayaan arkay kii kale markhaatigii wuxuu ku furay anigu ma arkayn markuu cabaayey laakiin isagoo khamri ma tagaya oo soo celinaya ayaan arkay cusmaan wuxuu yidhi khamriga ma matagin inuu cabay mooyaane ka jara buu xadka hala jeedlo cali oo agtiisa joogu yidhi jeedal adigu garaac calina inankiisi xasan oo agtiisa jooga ayuu ku yidhi garaac xasan wuxuu yidhi walli xaaraha man tawalla qaaraha madaxtinimada dhibteeda uga mas-uul yeelo u daa ciddii qabowgeedaba yacni mas-uulka ka noqoto bimacnaa dheefta madaxnimo ninkii helaya kulkiiyo dhibta ay leedahayna isagoo ku dhibaatoodo markuu sidaa ku soo celiyey inankiisi xasan cali baa jeedalka qaato isagaa garaacay xadkii isagaa ka jaray mawduuca shaahidka waxaynu jeednaa markaa dambena inuu khamri cabay saasay u sugantay miyaa laga qaadanayaa inuu faasiq ahaa faasiqnimadiina aanu ka bixin weligii sidii faasiqa u ahaa jawaabtu waxay tahay saxaabada rasuulku sala allahu calayhi wasalam inay dhammaantood cuduul yihiin waa ictiqaadka ahlu sunnati waaljamaaca nusuusta iyo adilada ayaa ku tusinaysa aayaadka qur'aanka iyo axaadiista nebiga caddaynaya sala allahu calayhi wasalam ahlu sunna waaljamaacana waa ku ijmaacsan yihin waa isku waafaqsan yihin marka caqiidada muqararka ah ee laysku waafaqsan yahay kitaabka iyo sunnaduna sheegeen ahlu sunna waaljamaacana salafan wa khalafan ay ku ijmaaceen meel loo khilaafaa ma jirto shay mushkila hadduu soo arooro ishkaalka haddii la fahmo si looga jawaabo waa laga jawaabayaa haddii kale ishkaalka halkana layska dhigayaayo shayga muqararka ah ee ictiqaadku yahay ahlu sunna waaljamaaca ee lagu ijmaacsan yahay ee muxkamka abaa la qaadanayaa shayga mutashaabiha ishkaalka geliyeyna fanadiratun ilaa maysara waa layska taagayaa muxkamka in loo celiyo weeyey waxaa la sugayaa inta jawaab loo helayo haddii loo heli waayo waa laga tawaqufayaa muraadka looga jeedo ama waxa lagaga jawaabayo muxkamkana waa la qaadanaya waa lagu camal falaya ictiqaadan wacamalan taasi waa qaacido muhim ah abwaab badanna ka anfacaysa taalibulcilmiga masale kasta oo muxkamo ah sideeda u liqo u qaado shay mutashaabiho ishkaal geliya hadduu soo arooro shaygii musallamka ahaa ee muxkamka ahaa ee muqararka ahaa ha uga tegin ishkaalkii kastee kugu soo arooro ishkaalka daca jaaniban jawaab haddaad adigu u weydo shayga marka waxa weeye muxkamka ah hayso kaa ku dhegano waajibkuna wuxuu yahay raddulmutashaabih ila almuxkam taasi waa iska jawaab mujmal ah jawaabta mufasalkee laga jawaabaya waxay tahay saxaabadu inay cuduul yihiin nusuustuna waa sheegtay ahlu sunnana waa ku ijmaacsan yahay waana sidaa nusuusta ay sheegeysa ha yeeshee taa macnaheedu ma aha ma dembaabaan
فسقنا كما دعي كران ماها ويدنبابي كران فسقنا واكو دعي كران بعض الصحابة ويزينيستين هيا شي الزنا دي واكا توبت كينين الرسول كأوي مادين حد كيبا لغا شرع التائب من الذنب كمن لا ذنب له كي ذنب كتوبت كينانا وحو كردقين يهينا نو ذنب لهين ساسو كردقين ما عزباس سنيستي واكا توبت كينا حد كيبا لغا شرع نبي قنا وحو الشيخ صلى الله عليه وسلم حد كقفك أصيبه حد كلغا قويا إنو حد كاسي كفارة ويهو ذنب كم الصحايا حديث صحيح حق صارورة غامدية زنيستي وإسكنتو النبي صلى الله عليه وسلم بيتي حد كي يقول حد كي بالغة شرع أفراد كلو أن بدنين ومن مرأة بيقن الزنا كدعضي وكتوبت كينين قاركود با كفسي كدعي صلاة صبح يضي التهي وقف دمري أي كسو سعو تمسيت كسي أي كسو تكتو بأن طريقة كل كل ما نكيب حوغي قبل دي باقي للسي عدي هرأ أمسو قارين وخي قارسي شخدي سينتر لما يستبع عرارا لنبا يسيري وقرقار أكسو عراري قبل دي وحي مودي ننكني ننكي فعل كسمية كف صدي إنو يهي وحي تروا ننكن وحي لأني قمئه أنيو أذان كو قرقار يكو هيلني ما يوائي صغيتي نبي صلى الله عليه وسلم أي الله كينا قرينا دينا دادكي دنبئي صويا عاي وحي لكل من ننكنو أردية وحي إريني ما أركيان مركي إساق اللقبتين وحي يلي وانو قرقار يو يعني يدن أسو قرمد نبي قوحو أمره صلى الله عليه وسلم إن لدلو او كفسي قوا كدوان يا هي زنادة عادقة ويو حرابة أي علماء ذو يلهدان حديث كاسان لقد دليش ذا وحلو الدليا وحد الحرابة إن لقفوا لنا إنما جزاء الذين يحاربون الله ورسوله ويسعون في الأرض فسادا أن يقتلوا أو يصلبوا أو تقطع أيديهم وأرجلهم من خلاف أو ينفوا من الأرض هل كاو حكى صوب حيس قول كفق هذا قاركود أي لهذان لا حرابة في الأمصار ما قالوا ينك حرابة كما دعضه إما لها عدلة يمية أبي كدعضة حرابة يشفت النمضو إما شندت كبدني الدقين هي اللي تشوغو حرابة كما صورة قلها حد حرابنا لقى مفورين أيوه فعل كلا السماء حرابا نقل ماي وحد كيكون رموبي ماي قول كاسين وهي قول غلط ولو أئمة وين هي الأهدان إنه قول غلط أي هاي النص كخلاف سما لك قاضني ويا حديثك وحشقة يعني كدلاء لما أرن رجمية لما أرن قور ما صومر تيم سمات صومرين هدانو قور صومر إلى هينا روح دزنا يستا وحلقو فرينا يا واتشيدل بقول تشيدل جلد مئة وتغريب عام سيدا حديثك بكو صاروت هدو قور هرا صومرين وقور كاوحكو أصيبين در رجم با كواجبي حديثك رجم مشي قتل بوشاك مركا إذن وحو الدليل يحي انحرابه أرنك الاعتباري نكيك لصحابك هاي فعل كافلي مركو أركي فعل كويساقو قيستي نكي لإن لورد باطين أيو اللورد دلائيو إساقا إسشاقي وحولي نكي ما السمين أنيقو أها نكي السمي ما السمين إساقو نبي صلى الله عليه وسلم دلكي وكردي او حد الحرابه قفكو هدو كدعو لي مادو سببت واجبني حد الحرابه هدو روحو لي مادو
أنت أن لقبنين ولا أودين وقعنت لقديين كهر هذا إسقى طابت كانوا حد الحرابة وكدعية إلا الذين تابوا من قبل أن تقدروا عليهم آية المائدة وتشريس عقوبة وحلق الريبية أكل يكوي طابت كان أنت أن لأودين وقعنت لقديين بناء على هذا النبي صلى الله عليه وسلم حد الحرابة وكردين وحين وشينا صحابة رسولك صلى الله عليه وسلم أفراد كم مدي واسنستين أفراد كم مدي شفتن ما يسمعين أفراد كم مدي وحبي حذين قبل غير بني مخزومة أو حضي أي النبي صلى الله عليه وسلم وأمر إنك عن تلاشره غير بني مخزومة وحي كم مدى هايين لبدا غير أقول لان ديريسن قريش لبدا غير أقول لان ديريسن وحي هايين قلت النبي كرد شيء صلى الله عليه وسلم أو قصي بن كلاب اللي يلاهده أو عبد المناف وحد دلي قصي عبد المناف نهاشم بصير دلي مركا قصي وهاشم أووغي الرمى قصي بن كلاب يمخزوم ابن يقظة لبدا قلاء قول لان ديريسنا وانا قدبونا ينوصلنا ومخزوم يو قصي با وحي هاي المادير رمى لبوا الكلا دلين ريب بني مخزوم أبو جهل باها يوضي الكلوة وين وليد بن مغيرة يكمدين مركز وحي لهدين داد قريش كمدين ما قبر ريب بني مخزومة قعنت اللقوين إياه والنبي قال الله الله اللو إرقي إنو قعن قوين تاكباتشيو مركز سال الرؤية كرد عين الله الله أو هذا الكود مغلية قال لي وحاو قد وان كربالي أسامة بن زيد أو آبه الزيد أه النبي وتشعلا أسامة وتشعليا أسامة النبي الله دري صلى الله عليه وسلم سوء الشفع عقاب نبي حكوري صلى الله عليه وسلم أتشفع في حد من حدود الله ما وحد كئر قيني ساكشف عقاب يسا حد حدود إلهي كمدا والذي نفسي بيدي لو أن فاطمة بنتي رسول الله سرقت لقطعت يدها وحن النبي وكوري صلى الله عليه وسلم إلى هيبان كرنا أرتي هذه فاطمة إن الرسول فاطمة بنتي محمد فاطمة إن الرسول صلى الله عليه وسلم هذه دعي لها إذن يوحده قعنتان شري لها عيد كلا بيس كده مركا سأل النبي وقعنت قوي مركا مد وحد يواكمد صحابة دي مد سنة يستيواكمد مد حرابة سمييو وحكف صدي واكمد هيا شوحين لأنها انتوبة وكتوبة كينين أما حد كبال غشرة روحنا هدو الدنبي كتوبة كينو وحكر لقيا هاي مد عن دنبي لهاي مد خمر قعبي باكمدة هيا شي حد كالغا قوي مركا صحابي كستا أولي من شي دنبي دنبقا كما السقنان كما الدائمين كما استمرارين ذنوبتي وكتوبت كان دبادنا وحي كن غدين قار دنبقا كما رمبي توبت كان كي أمحد كأوغي أي كن غدين وحان اللي يلاهد العبرة بكمال النهاية لا بنقص البداية توبت كان كاس يحد كأوغي استانا وحي كقارين درجة إيا كمال مركي ورأينا يتشوغين ay ku gaariyay marka saxaabadu dhamaan waa uduul marka la leeyahay looma jeedo ma dambaabaan fisqina kuma dhacaan laakiin ba haday dhacdo inay fisqi ku dhacaan ama dambi ku dhacaan dambiga iyo fisqiga kuma israaraan oo kuma daaimaan waa ka toobad keenan ama xadka laga ogaa dabadna waxay noqdan qaar ka maran saasi noqdo ruuxuna haduu dambiga ka toobad keenay la oran maayo bari buu dambaabay توبة داسا ملوخ كرده
ساس أودي وليد بن عقبة وحكمتها الصحابة عدوشة عدل بوها دم بيجن أكل عينا أديب حديثك أصقنا هذا وحين نقرأ يسميه كتبت كنا تاسين الديدي ميسو إصقوا توبت كنا مر لبعدين ودم بيكلك دعه خمر جن وايد الدم بيعبي الدون أنا والنعاس حد كي بالله كشرع حد كنا كفاريه مركا قاعدة قبصو صحابي كستو دنبي وين كل عي دنبي كما إصرارين وكما الدائمين إيه ما حد كيبا لغا تشري أما بواكا توبت كام دادن ملخو بكا نغضا سيدا سأودي أصل كي قودة كساب صنا صحابة لما هو عدول سيديدو يحي إشكال مالي قصة دان شيخ وحو كان عدة زكاة الديدة إلا لده قال لم يكره علمدنا واكو إجماع سيهن حكومة دا إسلام كأهي إنا إلا الدقال لمي كرتو عدي زكاة الديدو دقالنا يعني كنت لقى شئنا كنت دقال لنتو قادستا لقى قاضي هذي أود كوهوس شيران ودقال أين إلا إمانين ودقال أديار قروبين وأين أوران بحنتا نزكا بحنا إنو دقال بانو كحقنا أين تاوران إمام ملكي هوستي سأيكو تشران أحب الله لدقال لما يحوق بالا وقبنا يلقى قاضيا واتي حديثك السنن كشيقي ومن منعها فإن أخذها وشطر مالي النبي قول صلى الله عليه وسلم كي زكاة منعية وكقاضي نزكا دي حوليه سقيب كلو كم مدنا وكقاضينا قيبتك لنا وحال الله قاضيا تعزير تخصير بالا وقاضيا أفصوا ما لها المركة لقى عبره مركة التاسي وهذا يقبض هذا كتشيران وحكم كإمام الكهوستي سيكون ليه واحد دقالة وأي لي ما الدين وكد دقال لما يان حولهنا أي نتشرين حكم بالقى قاضي وحي قبضة هذا لكن دقال أديار قروبين وإن نقطة إني أودي حوقي الشوكة كدافعيان علماء الإسلام كوحي كإجماع سين حكومة الإسلام كوحي كل الدقال لم يكرتو إلى الزكاة أي كقاضي وبإجماع العلماء وهي الأموال الظاهرة زكاة القادسة القاضي حكومة حلبة كصارة مركوا إني حوك قاضي حوكا سيهدوك كان صنع يقول لك رد قال لما ولا رد قال لما لكن عدة كل رد قال لما يسوى حكومة دي إسلام كأهيدي أفراد دي أحد ماها كوح يرى إسعر رسطي انتين نانا أكلاء ما وحلا مدى أما كوح يرى إنك يا رب ذنبا وأن حكومة شرعية أهيد هدي إس أبابلان وإسعر رسطان وإلى ذلك كذا نحوك قاضينا لو حلورنا يحق ملها وحي وضعنا حكم إسلام ما هو فتن تاسي وضع شيخ وحور رحمه الله ولهم شبهة أخرى وهي ما ذكر النبي صلى الله عليه وسلم أن الناس يوم القيامة يستغيثون بآدم ثم بنوح ثم بإبراهيم ثم بموسى ثم بعيسى وحاوصلنا هذه الشبهة كالي شبهة كالي وحي تاي وأرنك النبي الشيخ صلى الله عليه وسلم وإن دادكم مالين تقيام أي قرقر ويدي سنيان نبي آدم دي عذر دارنا دي نبي نوح أو إسنا عذر دارنا دي نبي إبراهيم أو إسنا عذر دارنا دي نبي موسى أو إسنا عذر دارنا دي نبي عيسى أو إسنا عذر دارنا فكلهم يعتذرون لما أنتوا عذر دارنا حتى ينتهوا إلى رسول الله صلى الله عليه وسلم إلى أي قصر لما ذا النبي صلى الله عليه وسلم أيوه ما دان النبي يدي كلمرك عذر دارتان أما النبي ولي مركا وعيد كلمة سوء قدبي أو إلى ذا النبي قاوتك مركا الدنبي وحيدتك سوء قاريان وقصر لما يا رسول الله محمد صلى الله عليه وسلم قالوا وحي إلى هذين دتكو يعني كوا شبهة شيقية وحي إلى هذين
qisadii uu soo naqlinayay intaas uu kaga kaaftoomay. Hina dadkii maalinta qiyaame ay gargaar weydiisteen nebiyada, bimacnaa yidhaahdeen ilaahay noo barya. ilaahay nabi maxamed soo gaadheen markii dambe, markay nebiyadii kale ka cudur daarteen. qaaluu waxay yidhaahdeen asxaabu shubha, kuwa shubhada u saaxiibkii waxay yidhaahdeen, fahada yadullu cala anna alistigaasata bigayri illaahi laysat bishirkan. فهذا يدل على أن الاستغاثة بغير الله ليست شركا. كاسي وحكو تصنيا قرقار ويديستك إلهي عيدان أهين لقرقار ويديستا إنين الشرك أهين. فالجواب جوابتو أن نقول وإن نراهن سبحان من طبع على قلوب أعدائه. وحمان كالنزهن وحمان كالدير كالدبابي أحري qalbiyada cadowyadiisa xiray oo xaqa iyo inay garato ka xiray. fa ina alistigaasata bilmakhluuqi cala maa yaqdiru calayhi laa nunkiruhaa. sababtuna waxay tahay gargaar weydiisadka makhluuq la gargaar weydiistaa oo loo gargaar weydiistaa calaa maa yaqdiru calayhi wuxuu kari karayo loo gargaar weydiistaa. laa nunkiruhaa ma diidayno, إذا ندي ذي نما كما قال تعالى سيد الله بأو يري فاستغاثه الذي من شيعته على الذي من عدوه. وحقر قار ويدي موسى الذي من شيعته في قول ذي سكتر سنة إسرائيل قاها ريبن إسرائيل كم دها على الذي من عدوه. وحقر قار ويدي استيم يري إيقهيري كي عدوكي سأها. كما يستغيث الإنسان بأصحابه في الحرب وغيرها يسدو أقرقر ويدي سنة يو. إنسان أما الروح أصحابتي سأقرقر ويدي سنة في الحرب وغيرها دقالك قده سأقرقر ويدي سنة وحان دقال أهين قده سنة وكقرقر ويدي سنة من الأشياء التي يقدر عليها المخلوق oo gargaar weydiisanayo ashyaadii uu makhluuqu awoodi karaayo u gargaar weydiisanayo. waxaa fiicnayd baan filayaa calaa ashyaaa yaqdiru calayha almakhluuq. wanaxnu ankarnaa istigaasata alcibaada, annaguna waxaanu diidnay istigaasada cibaadada ah allatii yafcaluunahaa taasay samaynayaan cinda qubuuri alawliyaa xabaalaha awliyada agtooda ay ka samaynayaan aw fii haybatihim ama markay maqan yihiin ay samaynayaan fi lashyaai alatii laa yaqdiru calayha ila allah aynay u gargaar weydiisanayaan ashyaadii allah mooyaane cid kale ayna awoodi karaynin ay u gargaar weydiisanayaan yani taanu diidayna waa taas idaa habata dalik marka kaasi sugnaado falistigaasatu bilanbiyaai yowma alqiyaamati yuriiduuna minhum an yadcuu allaha gargaar weydiisadka nebiyada la gargaar weydiisanayo maalinta qiyaamo gudaheeda xalay dadku ka doonayaan nebiyadaas an yadcuu lahum inay uga baryaan an yuxaasiba annaasa inuu dadka xisaabo inay uga baryaan xataa yastariixa ahluljannati si ay markaa u raaxaystaan oo u nastaan ahlujannuhu min kurabi lmowqif kurbooyinka iyo dhibaatooyinka mowqifka qiyaamada si ay uga nastaan taas bay ka doonayeen. wa hadaa jaa'izun fi dunya waalaakhira arrinkaasoo kalena ifyo aakhiraba waa bannaan yahay أن تأتي عند رجل صالح يجالسك ويسمع كلامك إن أدو تكتو نين صالح أكتيسة أتكتو نين صالح أكتيسة إن أتكتو نينك صالح أهو يجالسك كلفري سنية ويسمع كلامك مقلينا هذا الكاغا تقول له أتكو أرنيس أما حال أتكو أرنيس أدو تكتو أدعو لي إلهي إبري إدعي
كما كان أصحاب رسول الله صلى الله عليه وسلم يسألونه في حياته. يعني لو قتل بيد عدا سيدي صحابة رسولك صلى الله عليه وسلم أيوة دي سنشر النبي صلى الله عليه وسلم مركو النولا قده دا أنه الدنيا دا تشوغي إنه إلهي أبريه. وأما بعد موته قيري دي سيدة بديد مياه النبي صلى الله عليه وسلم لو يديستو لو يلادو إلهي إبري فحاشا يعني صحابة وكرد يراين أرقاء السميان وكان الزهنائي وكلا يعني ما نتشري حلقات المامية يعني التنزيه يرد عبال لغة بمعنى وح يعني تشري ماه يعني مرنا بمركة يسأل صحابة النبي صلى الله عليه وسلم مركو النبي قل انتي دبديد انت حباشي ستغين ما يؤران رسولك إلهي وندعيه أما إلهي نوبري فحاشا وكلا أنهم سألوه عند قبره. يعني صحابة وكنا الزهنائين من أي سبين شرين صحابة النبي صلى الله عليه وسلم حباشا النبي صلى الله عليه وسلم أكتي سإنتي تقان إن يلهدان إلهي نوبري. بل أنكر السلف على من قصد دعاء الله عند قبره كسوغور تاسي ويديدين يعني السلف كي صحابة التابعين تي ويديدين على من قصد عدة أقصد دي الدون تي دعاء الله إلهي إنا يبريده عند قبره حباش النبي صلى الله عليه وسلم إنا إلهي كو أكبريده تويديدين. فكيف دعاؤه نفسه يعني وحد كورنتا بريدي سيسقل بريا يعني هدي سقل بريا دينا يديد لهايين الشكك متشره. لكن وقت الصحابة ما صبحن إذ النبي قال بريا يسا ما صبحن يا وقت التابعين تطن شيخو ألكم وحكو الشيخ مسأله مسألة سوى الشبه ذاتك قاركوض أي شيئين وأيوغت شيدان أمواد إنا نبارنا وينوبنا أنت أمواد داس لمتاي أما ها هذا النبي أما ها هذا الصالحين إنا نبارنا وينوبنا أنت. وحانا نقول دليلة يوم القيامة هبا دتك وحي استغاثة يا قرقار ويدي سنة يا نبي يدا أي كم ديه نبي آدم يا نبي نوح نبي إبراهيم نبي موسى يا نبي عيسى إلى النبي محمد مركز ما يسوق عنه شن نبي بي مركه رسول مريان يستغيثون بآدم ثم بنوح ثم بإبراهيم ثم بموسى ثم بعيسى النبي آدم بيقرقار ويدستين لأن النبي نوح بيقرقار ويدستين مركي النبي آدم عذر دارته لأن النبي إبراهيم بيقرقار ويدستين لأن النبي موسى يقرقار ويدستين مركي النبي إبراهيم كعذر دارته وهكذا شنتان النبي مدولي بوا عذر دارنا يا. نبي آدم وحورنا يا قيد الله يقرر يا بي إنان عنوخ ليدي ديبان عني مركا أرضو نوح اتقى نوح بالله إيمان إياه نوح روح ورن إياه قوم كيجبان هبار رب لا تذر على الأرض من الكافرين ديارا تصوت المامي أرضو إبراهيم اتقى إبراهيم بيقو إيمان إياه إبراهيم يسونا وكعذر دارني أو حرني إني وراء وراء نبي إبراهيم وكعذر دارني أرض موسى وتقبرني موسى ويمنيا موسى يسونا وحرني إني قتلت نفسا لم أمر بقتلها وحان دلي نف آن لي أمر إن أندله يعني أقلان شؤما هيسن دل كيدة هذا النفط ودلي مسلمات ما يهين روح ودلي قلبها قال ولي بالظالم أبوها
لكن وحكستون نبيض الصمين أيان وإن أمر أهيستان بس إن الله فصيحين الله قرن دل هل كاسا خالد كوكيمي لكن نفت الدل نف مسلم هذا ما يهين وحيا هذا النف كافر ذا أه الظالم ذا أهول بان تعدي الصمين سيحة قدر سيدك لنا قال الله أرضع عيسى وطبع نبي هذا سيد رمان مركي كعذر دارتان نبي قدن بيه نبي عيسى والنبي هذا هو قدن بيه وحو صوت الماما يا نبي محمد أيوتقان نبي محمد مركي قيمة دان ساقو ما عذر دارنا يا وحورنا يا أنا لها أنا لها أنا قاله أنا قاله تذ مركي سو عرشي قهوستي سكو سجود يا إلهينا أمان يا أمان مركا لغو إلهامين أيو وقلبك يسال قصة طوري وشفاعة العظمى ومقام كي محمود كأها القرآن كلغو الشيكا عسى أن يبعثك ربك مقاما محمودا مركا حديث كبخاري قوحو الشيكا يا فاستغاثوا بآدم آدم بقرقر ويدسين أصحاب الشبهة وحيليهين بخاري قابا يكون سقنتها إني آدم قرقار إني كضل بينه قرقار ويديستيني حنا لو قد إذا استغاثة بالأموات شوابت وحي تهي أو الشيخ كقد شوابي استغاثة أي آدم قرقار ويديستينيين وحي هاي مدبنان ويا آدم يا النبي ذكّلبا وحي كري كران بل لو يديسني أو استغاثة إذا لقرقر ويديسته وهذا ممنوع معها سيدة بريضة وحنا وقبلنا يهين وحنا ممنوعيهين ساس وكلا وقيب سنطا دعا ذا مركي نشيقي نمحي أهد أن تسأل الحية الحاضرة بما يقدر عليه استغاثة صدح ذا شرط هدي لما يستريهين وحين نقول نيسا مدبنان أن تستغيث بالحي الحاضر على ما يقدر عليه يعني مخلوق أدقرقار ويدي سنة سواء النول يهي مرلبات كوائن حاضر يهي أما حكم حاضر لي يهي مرصدحاتك على ما يقدر عليه وحكري كروينت عادة لقرنا يون عبودك صدح ذا شرطها الدين متكمدا لوايو ومخلوق لنتي أدقوا النول إن أدقرقار ويدي ستا وحي النقنة يسان نوع شركة شركة النقنة هدو غائبية هاي ومقين يهي سبب عادي ويسكوك إن حري سانا إني تشرين يضانا وحي النقنة يسان شركة النقنة وحدو قرقار ويدي سانا يسان هدى يتاي وحان مخلوق بأوودي كرين يا الله لقاري يهي صدا عافي ما دينو قصيو حنون بعد كقرقار ويدي ستي أو واحد تري حنون كإيقا قاد وحن نقونا إسا شرك ويا شفاق يا بحيو يا هانتيا شفاق اللهم بأودة اللهم رب الناس مذهب البأس شفي أنت الشافي لا شفاء إلا شفاؤك الله وكل يا وحبك سيا وحلم ذا دنبي دافك ودنبي دا الروح إلهي كقلي دن مخلوق يقعد معرن كرب ومن يغفر الذنوب إلا الله أن تستغيث بالحي الحاضر على ما يقدر عليه صدح ذا الشرط هدي لما يستريهين استغاثة مخلوق لاستغاثون يو لقرقار ويدي سنيا وحي نقول نسميت بنام صدح ذا الشرطي هدي اللواية أما متكمد اللواية وحي نقول نسا شرك قرآن كبوا تقصوا إن ننكا رير بنو إسرائيل قرقار ويديستي نبي موسى فاستغاثه الذي من شيعتي على الذي من عدوه تدكو وحي قرقار ويديستان ضدك لأ أما الدقال قديه ها هات أما غير كهات ما ننتا قيامة
إنه يددكو قرقار ويديستان نبي يدا وأيو الهدان إلهي النوبرية ده وحي النقنة يسميد بنانو النوع إلا اسكوا فاقصنا بي نقنس خلاف كومتشر النوع عاصيني بنانت مركو النبي قبت شوغي الدنيا ده النولا وفي دار الدنيا شوغي ده صحابة انتوي مادان بيولين تلي إلهي النوبرية إساقو خطبتين يمارين شمعي أيان الرمي يسوق له مركز يا رسول الله حوله هلاك سمي إلهي ربنا قبري مركز النبي قال قعمها السر التاقي أو إلى اللهم أغثنا اللهم أغثنا اللهم أغثنا رواية كانوا حكوا صاروا اللهم اسقنا اللهم اسقنا اللهم اسقنا إني صحابة قاركود انتوي ما دام بيقولون ترى يا رسول الله إلى هاي إبري وأن حنون صنع يا إلى هاي حنون كي قاضي أما هو الصحاية إن إلى هاي الصحيتان كي قاضي إلى هاي إبري قبل بأن النبي قلت من صلى الله عليه وسلم وحكوت يا رسول الله إني أسرع وأن صحا إلى هاي إبري إنه الصحيتان كي قاضي وحول إلى هداد دونت وصبر يسا شنا نده ليس هداد دونتنا إلى هيبان كبريا هداد لكن كل صبرته ويسكت ديسة صوحيتان كاقا صبر كان الدورته شنا نده لدونتا وحي تلوى الصبر إياه وتاسان دورته مركان صوحه مرضى إيقفه إدنته وعورضه إذا موقته وحد إلى هاي إيقبر إذا إنان عورضي لفيد من أمرضي قدعين نبي قوحو قد دعيه صلى الله عليه وسلم إنان مرضو كفيد من وحي أهان شرطي قبرد مت سيدي أصوحضة لكن سيكستي أصوحضة مرضو كمدعي شرين مركا صحابة انتوي ما دان نبي صلى الله عليه وسلم بين نبي قد دعوه دي سنشرين لكن مركي النبي قال الله أوف صدي دبديد النبي قد انتي حباشي سأنتي تغان ما يؤرنشرين يا رسول الله إلهي النوبري ما يؤرنشرين بلا حديث كبخاري وحكوصة أروري إن وقتك أبارت العضي وقتك عمر بن الخطاب إن استسقاء الرب دون الله بحي لأن عمر أويري اللهم إنا كنا نتوسل إليك بنبينا محمد فتسقينا وإنا نتوسل إليك بعم نبينا فاسقنا إله يوه روح نكوك توسل تشرني رواية قاركود وحي الشيخ إيسا مرك أبارنا نقول بعضه رواية قيد كعطي نسا قحطي أباري مرك إنها ليش نبي يجي محمد هبا نكوك توسل تشرني بمعنى الدعاء دي سانك وقبري تشري مركز ساد نورا بين تشرتي حضا وحانك وقبري إن دعاء نبي قادرك بعم النبينا نبي قادرك بانك وقتوصلينا بمعنى الدعاء دي سانك وقبري إن نورا بيهرب نصيب توصل كحديث الشيخ يا بخاري ما ها التوسل بالذات ذات ذا جاه إن لو توصل يا ما ها والدعاء إن لو توصل يا والتوسل بالدعاء وحنا عضينا يا دور مراد ومد كواد وحط الماء مرك أبار كل عضو إن النبي كنت توسل شرين طبعنا إلى هاي ورابين شرين توسل كأي نبي يكون توسل كريم واسدة كي وسمية النبي صلى الله عليه وسلم مارنتي تجمع أعرابي يقول إلي إلهي النوبري تدن النبي قد دعيه تدن الروب كي مركي بدأي حديث كأي حديث كانوا اسم السريان نبي قال له توسلي حياة ديسي مركو دار الدنيا كنا لا وإلهي الروب كي كان أي تاسا كمده توسل كمال انت دعينا وحو اها
بدعائه أيها أو تاس صحيح هذا كتالا النبي قد دعي أنتم قعمها السر والتاجي صحابتنا قعمها لا تاجي وآمين يلهدين هل كانوا حمبرار وشنيا خطبة الجمعة خطيبك هدود دعيه مرنا قعمها ولا تاجي يا آمين بالأرنا يا مرنا قعمها نلا ما تاجي آمين الله ما أرنيه ولا بمسلو هدو الرب دون كدعيه الرب دون قعمها ولا تاجي يا وخطيبك قعمه سر وتاجي الله بدك قعمه تذكر لقي سنة ينا قعمها يتاجي يا آمين نوا أرنيا حديث كبخاري كان عطيني وحشيقي النبي صلى الله عليه وسلم قعمها التاغي فرفع الناس أيديهم يدعون تدكنا قعمها التاغي يقول دعيني بمعنى آمين له آمين وبتخفيف الميم ميمكم أشدنا سساود إلا الشدى وغلط آمين وإن الأرن يا من الاسكتشرة ومخفف وحب النان آمين إلا يلهده مدير أو قابا والله بحركة متك قالك وشروك آمين أما قصر الأخريو آمين إلا يلهده آمين على وزن كريم آمين أما آمين أضلو ديري مش مطال قال أنت اللي تشيذي ألف كيدي أنا كبضا وإسكت تنبيه مركا موضوعك بحسن المهم حضي وحوي خطيبك الجمعة ربضون هدو كدعية قعمها نوالة تاقية أمين والأرنية يدعون وحلوك هذا يؤمنون حدي أن كد عين ربضون الدعاء كل كد عيني أما الدم الدافهات أو مسلمين تلهي نقرقارهات أما غير كذات لعادي كالوال لدقي السنة يا خطيب كنا قعمها تاقي مايو دتك لدقي السنة يا قعمها تاقي مايو أفكو ذنو هاي السنة يا أمين مورني لابد من السنة النبي صلى الله عليه وسلم وحديث كمسلم صحيح أقول سوريا عضيني صحابي أركي مروان ابن الحكم صدق خطبتين يا الجمعة دين وقعمها تاقي مركز الصحابي وهباريا مسلم بصحيح يسكو سوريني صحابي محوك هبار قبح الله هاتين اليدين يا صحابي النبي هباريا أحد الصحابة يعني بصر أهابان في ليه إلى هاي هاحب ما يلا بضع قعمود نبي يقول مركو خطبة ضيئة فرت إنه تاجو كم بدين كريم قعمها ما تاجي كريم روشي ده هدي استسقاء أين أهيم روشي ده المهم أدو خطيبكو أنو ربضانكو دعاين إنن آمين الله ما أعرنا يأفكى الله هاي السنة يا قعمنا لما تاجين موضوع أنو سؤال نغنو حديثكو مركو حشيقي يا النبي قال كنت توسل كثير الحديث كان كانوا حشيق يا توسل كان النبي قال لو توسل أي مركا روب كان لواي إنه أهاب دعائه مركا نتوسل إليك بنبينا محمد أي بدعاء نبينا سيدا النبي قال ما أنت أدعي له كذا وتكره هدي ذات ذا له كيدو مركا النبي قال الله أوف صدي ذات ذي إلا إله إلا ببريا ويسورو بكريس صحابتنا ما سمعين مركا وحا اسبدلي لو يوام حيوا دعادي سين ودعيه دعادي لو يديستو مركا توسل بدعاء ابوها واتكلا توسل كا عباس لو توسل يا مالنت محوها ماذا تدي سوها من سد دعاديس دعاديس وها سساودت بالروايات كقار كود صحيحه اي كسو ارورت حافظ ابن حجر نوع عضينا يا وشرح حديثك كسو أرورينا يا الرواية داسي إنه عمر كوي لعباس كعدعي سنة صحيحة لقصه وري عباس اللي وريني عباس مركب قعمه تاقي
ودعي وعكو دعي اللهم إنه لم ينزل بلاء إلا بذنب ولم يكشف إلا بتوبة وقد توجه القوم بي إليك لمكان من نبيك وهذه أيدينا إليك بالذنوب والنواصينا إليك بالتوبة فاسقنا دعاء ألفاظ ضالبك دعي حافظ ابن حجر نوحو كسر الرؤية شرح حديثك العلم يا قاركودنا وحي الشيقين سند كيدو إنو الصحيح هي مركا أيضا توصل خي نبي قال لقود توصل شري يا كعباس مركا الدنبال لقود توصل لبض مذ ولبوحو أها توصل بدعائه ساسوا صحابة النبي صلى الله عليه وسلم انت قبرك النبي قطقان مي أرنشرين يا رسول الله إله النبري عملك آدمي وإنه قائي مركو لنتنا نبي قال الشيخ صلى الله عليه وسلم حديث كمسلم صحيح كسوري إذا مات الإنسان انقطع عمله إلا من ثلاث صدقة جارية أو علم ينتفع به أو ولد صالح يدعو له رواه مسلم في الصحيح من حديث أبي هريرة حديث كسوح عضيني إنسان لم بعمل في سقايا صدح لك صور ربي مويان نبي أعماش أمد أي سمين صور دن خير كأه إن لم ماذا نبي لقرية ويا أمد أردن سقا خير كتصي خير كستو أمد كسوغاني من أولها إلى آخرها وحكسوا قاري طريق النبي محمد صلى الله عليه وسلم مركا دمان وحي سوق ليس أو علم ينتفع به صدح ذنك ما بحثنا علم قال لقو انتفاعي كمت هدي إذا صوت صعر ورطي إن نبي يدو حباله ذا أي كنت كنيان الأنبياء أحياء في قبورهم يصلون يا حديثك موسى كصابصم قائما في قبره يصلي أولا وحلقة جوابية سحدة أحاديث علماء قاركود وحبي كشيقيان أو حديث كان بيهق السوري الأنبياء وحياء في قبورهم يصلون بعض أهل العلم وضعيفين يعني. وحي إليه وضعيف حديث كان كلام مسلم صحيح كالسوري موسى كصابصا إنه حباشي سكت كان يينا أي مضي حفاظها قاربا كخلاف أي مسلم حديث كعلي بخاري لفتي سابا كمدا أو بخاري حديث كوعلينا دار قطن با كمدا أحاديث بخاري مسلم كعالقي كمد أما ميت كوت كعالقي يعني مسلم بكو غبصة حديث مركا حديث كبعض أهل العلم وعلينا مركا كاسوا وجهي حديب اللي يلاه دو أحاديث تاسع اللي يلاه ضحي دي لما حجي سنكرين غنس لكن قولك كلام مركا اللي قصة عدم حالي قد شوابي أقول لي يلاه دو دي محدثين تقار كودبا قوية أو إمام مسلم كم دي هاي حديث كمسلم وسوري حديث كان كلام بي حقين بعض بي قوين محالي قد شوابي وحال لورنا يا أحاديث تاسي هدي بس سقناته علماء المحدثين تأم بدن وكم دا سقعي سيه رأي قام مركا لغو السعودة مسلم لغد لفتي ده كما هو رئيمان أيو حديث كان الشيخ يا عمل كآدم يقول إنه قاية مركو دنتو أوي كل ميان أما حيكو كل ميان علماء قاركود وحي مرين نبي هذا إن لقري بأيو وحديث كاسنا عامية هي حديث أنها خاصة خاصة هاي ووجه بعض مرين جوابتها لكن وحكفي عن جواب اللباد جوابتها اللباد وما هي وإن لي لهدو أحاديث تني وحي الشيخ إيسا الصلاة إني تكنيان أعماشي كالوردن ميشيقين
صلاداسنا waxay noqonaysaa inta nasku ku soo aruray ku gaartay hadisku inta uu ku soo aruray nasku oo salaada abu ku gaariyahay wax kale inay sameeyaan daliil loo mahayo wala sul adamu amal ka go'ayna waxa loo jeeda amal laga sawaabinayo laga ajarsiinayo ayaa go'aya salaada ay tukanayaan oo xabaalaha ku tukanayaan nabiyaduna waxa looga jeedaa taladud ay macaansanayaan oo ku raaxaysanayaane mid laga sawaabinayo laga ajarsiinayo ma culamada muxaqiqiintu saasay tilmaameen waxaana taa u daliila xadiis kalaa soo arooro ibnu xibbaan soo wariyey culammada qaarkoodna ay quweeyeen oo taxsiiniyeen ibnu xibbaanna awuba saxiixinayo oo sheegaya ruuxa muuminka marka xabaasha la dhigo labadii malak baa u yimaada markaasaa waxay weydiiyeen su'aalihii markaasuu su'aalaha ka jawaabaa markuu su'aalaha ka jawaabuu yidhaahdaa haddaba idaaya aan tukadee marka tukashada xadiiska ibnu xibbaanba waa ku soo arooray inuu muuminku tukanayo marka arrin nebiyada ku gaara ma calaa haada waxaa laga tilmaamayaa waa salaad ay ku taladudayaan oo macaansanayaan oo ku raaxaysanayaan mid laga sawaabinayo laga ajarsiinaya ma sida ahlu jannuhuba jannada markay galaan u tasbiixsanayaan wayulhamuuna tasbiixa ka nafas tasbiixdaa lagu ilhaamiyaa sida neefsigoo kale inay u tasbiixsadaan oo neefsiga ruuxa wax ka mashquulinaya ma jiro tasbiixdaana ahlu jannaha wax ka mashquulinaya ma jiro hadday wax cunayaan hadday cabayaan hadday hadlayaan hadday camal kale qabanayaan halka neeftoo kale ugu jirto baa tasbiixdii loo gelinayaa tasbiixdii mar walba waa iska socotaa ilaahay baa og kayfkay u dhacayso ya oo markay hadlayaan ama wax cunayaan siday u tasbiixsanayaan ha odhanin sharcigay ku soo aroorto umuuraha qaybigaa sidooda loo rumeeya marka tasbiixdaasi ma aha ahlu jannaha mid laga ajarsiinayo waa mid iyagu ku raaxaysanayaan salaadan nebiyadu xabaalaha ay ku tukanayaan gudahoodana waa mid iyagu ku raaxaysanayaan camalkii laga ajarsiinayo kama mid aha camalka go'ayaana waa ka laga ajarsiinayo idaa maata alinsaanuna wa caam oo kullu linsaan ayaa soo geliya idan duco ay dadka u duceeyaan uma baaqi ah iyagoo xabaalaha ku jiray dadka u ducaynayaan daliil ma leh xadiiska sheegaya xayaatii khayru lakum wa mamaatii khayru lakum tucradu acmaalu ummatii fii qabri fain wajadtu khayran xamidtu allah wain wajadtu hayra dalika istakfartu lakum xadiiska sidaa ku soo arooray waa daciif بكر بن عبد الله المزني أي السوري وتابعي صحابي معها عدوا كم مغلين مشيقين مركوا مرسلوا مرسل كنوا من قسم الضعيف لبط طريقه وكلوا لقوا السوري واتشران لكن يقون مقوين يانو ضعف قوضة درن ومن نواب خطأ بي علماء دوي لهدين أصحاب العلل culamada nuqaad ee muxadisiinta ee xufaada ah midna waa daciifun jiddan oo dacfigiisu aad iyo aad buu daran idan ma sugna mar labaadka wuxuu ka hor imanaya cumuumaadkii axaadiista ida maata linsaanu inqaطac camaluhu ila min salaas ayaa isagoo daciifa u ka hor imanaya mar saddexaadka xadiis baa jira bukhaarigu u soo wariyey caaisha waxay nebiga ku tidhi sala allahu aleyhi wasalam waa ra'saah alla madaxaay yacni madaxa ay xanuunaya markaasaa wuxuu nebigu ku yidhi sala allahu aleyhi wasalam dhaki low kaana wa ana xayun fa astakfira laki wa adcuu laki muukaasi ahaadoo xasiro inaad dhimataa anigoo anigu nool
ودادنا أن إلهي الدنبي داف كوي دي إلهي نكو بريه بخاري بالصحيحة كسوري شنكن لح بقولي لحي لح دنبا رقم كحديث كويه في وياك لوحي الشيخ يسائن ويري النبي صلى الله عليه وسلم لو مت قبلي وأنا حي فأستغفر لك وأدعو لك حداد لمن الله حيد أما وحنش عليه السن لها إن لما تو أنا يقول نور وأن دعنا إلى هيدن بدف كوي ديو إلى هنا كبريو رواية كلا وحي عضين إسا لو وددت أن ذلك لو كان وأنا حي فأصلي عليك وأدفنك بيحق بقى السنة الكبرى كسوري رواية كلا الله مدي واجران وإمام أحمد وغيره سوري موضع الشاهد وحي نغتشدنا نبي قوح التلمامي صلى الله عليه وسلم إنو تشعلي الصناعي عايشين كهرين لهيد وكهران لمن لهيد أو ضب الديارين لها أو كتكن لها أو دعين لها أو إلهي دمدافو ويدين لها أو آصلها تمني قنوحا ليقان شيء أما أن هلتان كيسو أدقي هاي وأما مستحيل أما متعسر أدق أم بالله استعمالها إما مصيوط اللفتي سوحو تلمامي لو ذن إني تمني تاهي أيو تلمامي رواياتك غار كود باشيقية لو وددت أن ذلك لو كان وأنا حي وأن شعلان لها أساسين دعوه محوط شعلان لها دينو دياريو آسو كتو كذا أدعيو إلهي دمدافو ويديو دوني تسيدا ديارين تأي آسيطان كبا أيني نبيغ أغرد عينين مركو كهر ريو إساقو كهران تأي أي استغفار كي يدعادنا أيني أغرد عينين مركو كهران تأي حديث كاب بخاري قلفت ساو دليل مركا إساقو النبيغ لنتو حباشي سجده هذا دتك دم داف إلى هالجوة الدين يا أمد على قعد صدي ودعين يا تدليل ما لا أدلة أنا بخاري منس حديث كابو خارج نصاص وعطيني مركا أيضا إذن مسألة قصة بصن استغاثة نوع بنانا أيام نغنى ساتن مركا يسوى حدتك أي ويدي سنة شفاعة ما لنت قيامة أي ويدي سنة النبي ده نوعنا لسكم هايو خلافناكم مجرو لكن يدو دار الدنيا اللي تشوغو النبي قنا الدنتي صلى الله عليه وسلم أما ذاتك الدنتي أولياء أما النبي ها أهاداني إلا يدادو إلهي النوب بريا تلدي دي تسمي أما بيقى الله بريو مسألة ذا الشيخ قصو ختمة يوحي قصة بسنطه سلفك إنا الديدين والتابعين تي إنكرين حباش النبي أكتي ذلت تقو إن إلهي لغو بريو وحو إشارة يا مركو سيدة ليه يا شيخو حديثك عن علي بن حسين بن علي بن أبي طالب رضي الله عنهم أنه رأى رجلا يجيء إلى فرجة عند قبر النبي صلى الله عليه وسلم فيدخل فيها فيدعو فنهاه وقال ألا أحدثكم حديثا سمعته عن أبي عن جدي عن رسول الله صلى الله عليه وسلم قال لا تتخذوا قبري عيدا ولا بيوتكم قبورا وصلوا علي فإن تسليمكم يبلغني حيثما كنتم حديثك أبو يعلى أي مسند كيس كسوري ضياء المقدسين على حديث المختار أي كسوري حديثك لم معنى أبو داود سنن كيس كسوري أجرى أنا أبدا النص صحيحين وحديثك أبو هريرة يا أبو داود سنة كيسة كسوري وحا صحيحين يا إمام النووي وحكو صحيحين يا صدح كتاب وكتب تيسة كاملة رياض الصالحين كوكو صحيحين الأذكار وكو صحيحين يا خلاصة الأحكام كوكو صحيحين صدح كتاب وكتب تيسة كاملة أي مدول بكو شيء يا حديث كاس لا تتخذ قبر عيدا إلى آخره من رواية أبي هريرة إنه سند كيس صحيح يهي
وكذلك حافظ ابن حجر وصحيح هنا وحرني سند كسوة صحيح سنده صحيح بورني ابن القيم سأصل لك في بعض كتبه وحر سند كسوة حسن قارن وحكوه لسند كسوة صحيح ابن عبد الهادي سأصل لك سند كسوة حلوة حسن مركع علماء بذن بقوي علي بن حسين وزين العابدين علماء آل بيتك كم مدها حسين بن علي بعدرين فاطمة بنت الرسول بأيي الرمؤة علي بن حسين وهو أركين من حباش النبي صلى الله عليه وسلم ملك السوق لي ماشى صوب الناني تدنا قبرك النبي أكتيس انتو تغو أي كد عيسنية علي بن حسين وزين العابدين أبا كريبي وإله السمين فالنهاه وحو كريبي يوام حي حد ملها نبي الله وحسي ملها أو يساق بريما نبي الله وإله إيب برنا ملها معو السمين يا بس وحو السمين يا إنو قبرك أكتيس إلهي كبريه كأنه إسليهي دعاء أقبلك وحاود دوان شبضاً حباش النبي أكتيد إن إلهي لقبريو قبرك النبي أكتيس إن إلهي لقبريو بقبولك أود دوان شبضاً المسلي تيبو كريبيا علي بن حسين زين العابدين فنهاه وكريبي وقال ألا أحدثكم حديثاً ورمان إذن كور رمبيل حديثاً كم مقلي آبهي أبيه وكما وحسين ابن علي يا وفاطمة أيضا شيء أبهينا وكم مقلي أووغي وعلي ابن أبي طالب علينا وكورنا يا النبي صلى الله عليه وسلم والنبي قو يري لا تتخذوا قبري عيدا هكيا لنا حباشي عيد مثل عيد الله قصوا الشرا هكذا لنا ولا بيوتكم قبورا قريه إننا حبالها كردقاننا يعني قار قبوره كل الشبهة كردقاننا عبادة الأنت أما حبالها كردقانو وشي اللبادنا والقفة الصيرو قريها وحبالها كو حبالنا لما قابرتي حبالها قيئة والله ما تفسيره علماء دائكو فسيران أما الصلاة الأنت إي عبادة الأنت هكي يرين قار حبالها اللمدة سيدان حبالها لحدودا مسجد لوغي يلان كارين لغنتو كان كارين سيدان سوكالا كارين فإن تسليمكم يبلغني حيثما كنتم سلامتي نعاء السلامتان وإسوك غاريسا ميل كستاكو سوكان ديما حديثك أبو هريرنا وحشيغي أبو داود كي إمام أحمد يسوريين علمات صحيحين يان فإن صلاتكم تبلغني حيثما كنتم صلقينا السوق قارا يميل كستاكو سوقان تيمبا ساسو الشيء ساكو سوق قارا يسا حديثك كلا أبو داود يا السوريين بعد دينا يا سنن كقاركو ذا السوريين إن لله ملائكة سياحين في الأرض يبلغوني عن أمة السلام إلهي وحاوصنا ذي ملائك أرلد وريق يسه ومد إذا السلامت إغسو قرسينيس حديث كاسنا وصحيح مؤر النبي صلى الله عليه وسلم روح ذي إذا أدو يضا طوافة يسو ملك استولا يقحص أنا حاضر يا مؤر ملك استولا يقحص أنا تاغن وشوغ مؤر أوحو الملائك بأرلد وريق يسه والسلام تيصل إيسو تبين إيسه واصدد ذا ملائك تكسو قارية سأسأل اللغة شيدة ولهم شبهة أخرى وهي قصة إبراهيم عليه السلام لما ألقي في النار أحاوصنا تي شبهة كلا شبهة ذا كلا وحي أهاتي وقصة النبي إبراهيم صلى الله عليه وسلم مركي لغتو ريد دبكا اعترض له جبرائيل في الهواء وحيث بندقي جبريل هوذا أي سوق بندقي فقال ألك حاجة
wuxuu ku yiri Jibriil sida laga sheegayo Ibrahim wuxuu ku yiri wax dana ma ku sugnatay bimaana dan may waydiisanaysa faqala Ibrahim amma ilayka fala xaggaaga miyaa maya adiga wax dana ku waydiisan maayo saasuu ugu jawaabay saa laga sheegay qaaluu waxay yidhaahdeen أصحاب الشبهة فلو كانت الاستغاثة بجبرائيل شركا لم يعرضها على إبراهيم هذا النقل له قرقر ويديستك ملك جبريل لقرقر ويديستا شرك هذا النقل له جبريل نبي إبراهيم ومصوب بندقين أكما يلاهدين لك حاجة مربا هدوكم لك حاجة وحيكو تصين عيسى إنه بنان تهي وإنه الشرك أهي فالجواب أن هذا من جنس الشبهة الأولى جواب تلقى جواب يا وحي تهي شبهة دي هوري تاني لن نعطو لجنسي تهي النوعي شبهة دي هوري كم تهي فإن جبرائيل عرض عليه أن ينفعه بأمر يقدر عليه ويا جبرائيل وحوبا لغي إبراهيم أن ينفعه إنه أنفع يوبن لغي أو كو أنفع بأمر يقدر عليه وحو كري كرا يكو أنفعه فإنه كما قال الله تعالى فيه وأي جبريل وحوى هذا السدو إلى هيبا كشاقي أو كيري شديد القوى يعني مد حق بضم بؤها ذو مرة فاستوى يعني وقوة يحوق بضنا فلو أذن الله له هدو إلى هاي وإدم لها أو أقلان لها جبريل أن يأخذ نار إبراهيم ومن حولها من الأرض والجبال ضبك إبراهيم للدونة إلا قبه يدل كي قصة قنطهي يا إنت هريره دأه أدل يبو ربعه إنه الصدى أفتشي أقاضها دو إلى هاي أفصح لها وإدم لها ويلقيها أكتور في المشرق بري أكتور أو المغرب أمق البيت كتور هل كي قرح دو كصوب حيسا أما هل كي قرح دو عيسا أكتور ما هل كي أدقه هدو إدم لها إلى هاي لفعل واصمين لها جبريل هو أود لها ولو أمره الله هدو إلى هاي أمر لها أن يضع إبراهيم إنه لقه في مكان بعيد ملفق وكفق أن يرفعه مياه هيا ويسو سأتتس ودن بيساني ولو أمره الله أدو إلى هاي أمر لها جبريل أن يضع إبراهيم في مكان بعيد لفعل إبراهيم إنه لقى ميل فق وقوم كان يضب كان بكفق إنه لقى هدو إلى هاي ويدم لها واصمين لها ولو أمره أن يرفعه إلى السماء لفعل هدو إلى هاي أمر لها إنه جبريل قاضه إبراهيم أو عرك أقاضه وحق السماء قبط سيه لفعل واصمين لها وهذا كرجل غني له مال كثير كاسيوحو أهاضي واسيدي نين غني أهو حول بضن أو حول فربضن أسوق ناضي له مال كثير يرى رجلا يرى رجلا محتاجا أركيا نمباها يرى رجلا محتاجا نمباها أركيا فيعرض عليه دبدا أبن لغية أن يقرضه إنه وحماهيه أو يهبه شيئا أما إنه وحسيه يقضي به حاجته تنتي سو خجدن فيعبى ذلك الرجل لأنني كسيو ديديو المحتاج باهني أن يأخذ إنه قاتئ ديديو ويصبر صبريه حتى يأتيه الله برزق لا منة فيه لأحد وحو صبريا إلى هاي السينيو وكينا يرزق أن عد نبا عد مخلوق قلد أين كل هين أنت إلى هاي السينا يؤك صبراي فأين هذا من استغاثة العبادة والشرك لو كانوا يفقهون حقيتها سيكا قد عدا
استغاثتي يقرقر ويديست في عبادة النقنة إيسي إلهي غير كهدي لول اللي حيانا الشرك النقنة إيسي هذي قرن أيان هذي فهم أيان لو كانوا يفقهوا شيخ وحاو تلمام أيان قصة إني الدليل الشدين قاركود أي لهدين إن أمواد لقرقر ويديستا أما مخلوق إلا قرقر ويديستا شرك ماءها وأنا بنانتهي وحنا الدليل جبريل وحو أبن دقي نبي إبراهيم يعني دنين ويديسته إبراهيم بإسك الدعي مركب بندقة وحلقة قادنا يا إني بنانتا سيشرك لو شيء كرا جوابت وحي تهي مركب ورارت قصده ما بصقنا با وقصدا كصاب سن إن جبريل كوي للنبي إبراهيم ألك حاجة وإبراهيم نقول أما إليك فلا وضعيفة لم تصح وضعيفة ما أصح بل علماء قاركود وحبي له وموضوعة وبين أبور أولا ما الصبنا مرلباتك نوعي ليسكها يي ما الشرك با مثل الشرك معها نوعي من نقنيس والنوعي ليسلق قلا أصدح ذي الشرطبا كسوغا أن تستغيث بالمخلوق الحي الحاضر على ما يقدر عليه ضابط كيف يكون رمو به ويجبر الوان نولا مخلوق حي بوها مرلبات كحاضر بوها وكان سبا لقيا إبراهيم هذه قصة سبحان الله حاضر نواه وحلا ويدي سنة ينوح وكري كريه وينو ضبك بختيه أما ضبك بقاده أما ضبك يا أنت أود دولبا ينو فتشيه ومالك لك تور أودي قوم كان ينو هلاقو أودي هذه الله إدمي لها إبراهيم ينو قاده ما شو دونه جيه أما عرك أقاده أما بلد فقيه أي أودي لكن فعلا الله إدمن ملائكته ما سميسه وما نتنزل إلا بأمر ربك له ما بين أيدينا وما خلفنا وما بين ذلك ساس أودي مركو الشيخ لي هي ولو أمره فلو أذن الله له وحيت المميسة معناها هأرنن يعني ملائكتي وحواء ودايا هدئنا وحويدي سمحا يسقل يقل يديدي يا وحي كري كران ما دمي حق بدينهين إنه ويديستو ودقار بابا مركا إسان مركا إلى تشوغة ما عمل كي قرية إنه الله ملقى حسنات كي قرية وحايا وحايا قبا ما وحايا سي حايا ديدي حلورنا يا يعني مرها دان أمر إلهي وحا أن لوغو ديرين سيكا ستوعد وقعد ستو ملقو إسكا ما سمعيني أمر إلهي بوحو سمعي مركا وحاوية نوعي على كل حال شركي النقونا يسي نوعاً من نقنا أيه مركز ساسا أودد من وحو جي وقشرين كان إن شاء الله بالربن بالدمين دوننا إن سكده دوننا إن الدمين والله أعلم سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.